ختمنا د قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی نن چار چاپین ختمنا د قرآن دی شغلی شغلی رنا رنا هر آن دی ختمنا د قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی نن چار چاپین ختمنا د قرآن دی شغلی غندی رنا غندی هر آن دی پورا کلو چا قرآن پا نازرہ کی چا اکڑلو تجوید خنزارہ کی امید لرید علم پا ارمان دی ختمنا دا قرآن دی پتنگان دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی مدرسہ خکاری چمن دا بلبلانو سغٹ دی سوارا لکا گلانو ختمنا دا اسلام کری عابدان دی ختمنا دا قرآن دی پتنگان دی طول پمینا او اخلاص دی جامعی تا بلبلان زید گلونو باغی چیتا عجیب خوشبو عجبا انسانان دی ختمنا دا قرآن دی پتنگان دی سوکزی چی پو طلب دا دین دعوت تا ملائک ورتا وزر خوری عزت تا دا جنت معنی دا دغو پا ارمان دی ختمنا دا قرآن دی پتنگان دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی عالم شا یا طالب شا طلب وکڑا یا خادم شد دی دوارو ادب وکڑا با ادب با مراد انسانان دی ختمنا دا قرآن دی پتنگان دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی مدرسہ زمونگ انوار القرآن حاجی محمد حیدر ید نگرانا مدرسہ زمونگ انوار القرآن حاجی محمد حیدر ید نگران رب ورکڑی جنتنا استازان دی ختمنا دا قرآن دی پتنگان دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی پا آخر کی با اخلاص لاس پا دعایم رب ترانا رضا شیز رضایم پا آخر کی با اخلاص لاس پا دعایم رب ترانا رضا شیز رضایم استازان هم شاگردان می مخلصان دی ختمنا دا قرآن دی پتنگان دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی سو عجبا بلبلان دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی نن چار چاپین ختمنا دا قرآن دی شغلی شغلی رنا رنا هر آن دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی نن چار چاپین ختمنا دا قرآن دی شغلی غندی رنا غندی هر آن دی پورا کلو چا قرآن پا نازرہ کی چا اکڑلو تجوید خنزارہ کی امید لرید علم پا ارمان دی ختمنا دا قرآن دی پتنگان دی ختمنا دا قرآن دی پتنگان دی راغلی سو عجبا بلبلان دی مدرسہ خکاری چمن دا بلبلانو سغٹ دی سوارا لکا گلانو ختمنا دا اسلام کری عابدان دی ختمنا دا قرآن دی پتنگان دی طول پمینا او اخلاص دی جامعی تا بلبلان زید گلون